والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة، وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف، لا تكلف نفس إلا وسعها، لا تضار والدة بولدها ولا مولود له بولده، وعلى الوارث مثل ذلك، فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما، وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف، واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير۔ و مات شیر بمچیننت وتی چکاں 2 سال توامیں، ہر کس کہ لوٹیت کہ توام بکنت شیر میچینگ ءِ مدتا، و ہمایاں کہ چک ہست آیانی سرا انت آیانی روزی دیگ و آیانی پوشاک دیگ دستور ءِ رہبندا۔ و تکلیف دیگ نبیت ہچ کسا، بلے ہمائی ءِ زور ءِ قدا۔ تاوان دیگ مبیت ماتاں پہ آیانی چکاں و نہ پتاں پہ آیانی چکاں۔ وارث ءِ سرا ہم ہمے ہست انت۔ نی اگہ دوئیں بلوٹنت شیر ءِ یلہ کنگا پہ وتی وشیا وت ماں وت ءِ شورا، گڑا آیانی سرا گناہ نیست۔ و اگاں شما شیر میچینگ بلوٹ ات وتی چکاں، نی شمئے سرا گناہ نیست، وہدے کہ شما دستا دات آیانی ہرچی کہ شما بستگا۔ و بترس ات چہ اللہ ءَ و جوان بزان ات کہ بے شک اللہ ہرچی کہ شما کن ات زبر گندوکیں۔ اے آیت ءِ تہا شیر میچینگ ءِ وہد و مدت بیان انت کہ آ 2 سال انت۔ بزاں چہ 2 سال ءَ گیشتر چک ءَ شیر میچینگ روا نہ انت۔ چہ اے آیت ءَ اے ہوں زانگ بیت کہ اگاں یکے چہ دوئیں سالانی پورہ بیگ ءَ پیسر وتی چک ءِ شیر ءِ دیگ ءَ یلہ بدنت، اے ہوں روا انت، بلے شرط ہمش انت کہ چک ءَ تاوان مرسی، نقصان مرسی۔ امام ضحاک بیان فرمائینیت کہ وہدے کہ مردمے ءَ وتی جنین ءِ سون داتاں و آئی ءَ چہ آ جنین ءَ چکے ہست و آ جنین آئی چک ءَ شیر میچینیت، گڑا اے جنین ءِ ہرچ و درچ ہما چک ءِ پت ءِ سرا انت، کدے وتی وسا۔ تفسیر ابن کثیر۔ مات ءِ تکلیف و تاوان دیگ ہمش انت کہ مات چک ءَ شیر میچینگ لوٹی، بلے مردم چہ آئی ءَ اے چک ءَ بسندنت یا بید نفقہ ءِ دیگ ءَ آئی ءَ پہ شیر میچینگ ءَ لاچار بکناں۔ و پت ءِ تکلیف دیگ ہمش انت کہ چک ءِ مات آئی چک ءِ شیر میچینگ ءَ ممنی، تاکہ آئی پت ءَ تکلیف برسی، یا چہ چک ءِ پت ءَ چہ آئی وسا گیشتر ہرچ و درچ بلوٹی۔ پت ءِ مرگ ءَ پد رند آئی سیاد و وارثانی ذمہ داری انت کہ اے چک ءِ ہیالداری ءَ بکناں و اے شیر میچینگ ءِ ہرچ و درچ ءَ وتی سرا بکناں۔ بزاں ایشی اجازت ہست انت کہ مردم وتی چک ءَ پہ شیر میچینگ ءَ دگہ جنینے ءَ بداں، بلے آ جنین ءِ ہرچ و درچ ہما ہلک و میتگ و ملک ءِ دستور ءِ رہبند ءَ دیگ بہ بیت۔ والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن أربعة أشهر وعشرا، فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف، والله بما تعملون خبير۔ و ہما مردم کہ بمرنت چہ شما و یلہ بکننت جنینا، گڑا ودار بکننت تا جنین پہ وتا 4 ماہ و 10 روچ۔ نی وہدے کہ سر ببنت وتی عدتا، نی شمئے سرا گناہ نیست چہ اشیا کہ بکننت آ جنین پہ وتا بزاں سانگ دستور ءِ رہبندا۔ و اللہ ہرچی کہ شما بکنیت چہ آئیا جوان باخبر انت۔ تری آئی ءِ مردا گوں آئی ءَ وپت واب کتگ یا چہ وپت واب کنگا پیسر بیران بتگ، وفات بتگ، کسانینے بہ بی یا پیریں زالے۔ بزاں اے پیمیں جنین ءِ عدت 4 ماہ و 10 روچ انت کہ اے روچانی تہا نہ آ زیب و زینت کت کن و نہ دگہ جاگہے سانگ کت کن۔ البتہ ہمے جنین کہ یہ لاپ پریں و یہ مرد بیران بیت، وفات بیت، گڑا اشی عدت وضع حمل ایں۔ بزاں گوں چکے دور دیگا، چلگ بیگا، آئی عدت تمام بی۔ و آ دگہ جاگہ سانگ کت کاں۔ فرمان انت، وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن، کہ لاپ پریں جنینانی عدت آنی چکانی آرگیں، سورۃ الطلاق۔ بزاں عدت پورا بیگا رند جنین واسطہ روا انت کہ آ زیب و زینت بکاں و دگہ مردے بگیپت، گوں وتی مستر و کماشانی اجازتا۔ اسلام تہا جنوزام سانگ کنگ عیبے نہ و مسلمان باید نہ انت کہ اے چیز عیبے بزاننت۔ ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم۔ و شمئے سرا گناہ نیست ہرچی کہ پردہ تہا شما پیغام بدیت پہ نکاح جنینا، یا شما اے بداریت وتی دلانی تہا۔ زانت اللہ کہ شما الما آیاں یاد کنے، بلے گوں آیاں وعدہ مکنت چیرکائی، ابید چہ اشیا کہ بگوشت قانونی ہبر۔ و مبندت گرنچا نکاح تا وہدے کہ سر ببیت عدت وتی وہدا۔ و جوان بزانت کہ اللہ زانت ہرچی کہ شمئے دلاں ہست، نی بترست چیا۔ و جوان بزانت کہ اللہ مزنیں پردہ پوشے و بردبارے۔ ادا ہما جنینانی بیان ایں کہ آیانی لوگ واجہاں آیانی سئیں طلاق داتگاں۔ اے پیمیں جنیناں آیانی عدت تہا مردم پہ اشارہ نکاح و سانگ پیغاما دات کاں، چو کہ بگوشیت منا سانگ کنگی ایں یا من نیکیں جنینے شوہازایاں۔ البتہ چہ آئی عدت ہلاس بیگا پیسر درا در آئی نکاح پیغام دیگ روا نہ ایں۔ و ہما جنین کہ آئی مردا آئی یک یا دو طلاق داتگ، بلے سئیں نداتگاں و آ عدت تہا ایں، اے پیمیں جنین نیمگا نکاح پیغام دیم دیگ ہچ وڑا روا نہ ایں، پرچا کہ آئی پیسریگیں مرد ہنگتا چہ آئی ہلاس نہ ایں و اگاں بلوٹیت آئی گورا رجوع کت کاں۔ بزاں اے پیمیں جنین عدت تہا آئی نیمگا چیرکائی نکاح و سانگ پیغام دیم دیگ یا گوں آئی نکاح کنگ جائز نہ ایں و سک گناہ ایں۔ بزاں گوں اشارہ آئی نکاح پیغام دیم دیگ یا آئی مستر و کماشا ہمے گوشگ کہ اشی دومی سانگا چہ پیسر منا حال بدیئے، اے وڑیں گپ جنگ جائز ایں۔ لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين۔ شمئے سرا گناہ نیست اگاں شما جناں طلاق بدیت، وہدے کہ شما دست پر نہ کتگنت یا نہ بستگ پہ آیاں مہر و آیاں خرچ بدیت۔ دست پچیں مردم کد وتی وت وسا و تنگ دستیں مردم کد وتی زورا۔ ہرچ و درچ دستور رہبندہ ببی۔ فرض انت نیکوکاریں مخلصانی سرا۔ ادا ہما جنین بیان انت کہ آئی حق مہر نکاح وہدا گیشینگ نہ بتگ و آئی مردا گوں آئی وپت واب کنگا پیسر آئی سون داتاں۔ گڑا اے مردینا باید انت کہ اے پیمیں جنینا کدے وتی وسا چیزے نہ چیزے بداں و نی آئیا یلہ بکاں۔ ایشی حکمت ہمش انت کہ چہ اے سون و سدگا پہکا پہک مردم چہ یکدگرا مسدیت و سیاد وارسی پہک گار مبی۔ وَإِن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير۔ و اگاں شما آیاں طلاق دات پیش چہ آیانی دست پر کنگا و ایر کتگ پہ آیاں حق مہر، گڑا نیم دیگی انت ہرچی کہ شما نامینتگ۔ ابید انت ہرچی کہ جنین پہل بکنت یا پہل بکنت ہما کہ ہمائی دستا انت گرنچ نکاح ء۔ و اگاں شما چیزے یلہ بکنت، اے نزیکتر انت پہ پرہیزگاریا۔ و بیحال مکنت وت ماں وتا احسان کنگا، بے شک اللہ ہرچی کہ شما بکنت خوب گندوکیں۔ نی ادا ہما جنین ء بیان انت کہ آئی ء نکاح ء وہدا حق مہر ایر کنگ بتگ، بلے آئی ء مردا گوں آئی ء وپت واب کنگا پیسر آئی ء سون داتاں۔ اے مردین ہمے ایر کتگیں حق مہر ء نیما ادا بکن، نیم آئی ء پہل ایں۔ اگاں اے پیمیں جنینے وتی مردا پہک پہل بکنت کہ من چہ تو ہچ نزیراں، گڑا دراہیں حق مہر آئی ء پہل بی۔ حق مہر جنین ء حق ایں و ہما آئی ء کماش ایں۔ آئی زیرگ و پہل کنگ ء حق دگہ ہچ کسا نیست ایں۔ ادا مراد کئے ایں؟ اے بابت ء اختلاف ہا۔ لہتین ء جنین ء ولی و کماش مراد زرتا، بزاں اگاں آ چہ جنین ء حق ء چیزے ء درستاں پہل بکاں، گڑا مردین ء پہل باں۔ اے امام مالک ء مذہب ایں۔ و عبداللہ ابن عباس ء یک ہبرے ہمے وڑا انت۔ آدگہ گیشترینانی مذہب ہمش انت کہ مراد مرد ایں کہ نکاح ء پشت گیجگ و ختم کنگ ہمائی دستی چیزے۔ بزاں اگاں آ وتی حق مہر ء نیما کہ شریعت ء آئی ء زیرگ ء اجازت داتگ، جنین ء پہل بکن و بدنت، اے باز جوانیں چیزے۔ پمیشا دیما گوشگ بیگا ایں کہ اگاں شما پہل بکنت، اے باز جوان انت۔ امام ابو حنیفہ و امام شافعی مذہب ہمش انت۔ عبداللہ ابن عباس ء یک روایتے ہمے وڑا انت و صحیح تر ہوں ہمے زانگ بی۔ بچار تفسیر ابن کثیرا۔ ادا یک فائدہ ہستیں، زانگ لوٹیت کہ سون داتگیں جنینانی چار قسماں۔ یکے ہما کہ آیانی حق مہر گیشینگ بتگ و آئی مردا گوں آئی وپت واب کتگ، اشیا توامیں حق مہر دیگ بی، ہنچو کہ آیت 22 ء تہا اے سرجما بیان ایں۔ دومی ہما ایں کہ حق مہر گیشینگ نہ بتا، وپت واب ہوں کنگ نہ بتا، اشیا بید حد بندیا چیزے نہ چیزے کدے مردے وسا دیگ بہ بی۔ سیمی ہما ایں کہ حق مہر گیشینگ بتگ، بلے وپت واب کنگ نہ بتا، اشیا حق مہر نیم دیگ بی۔ اے دوئینانی بیان ہمے آیت تہا ہستیں۔ چارمی، وپت واب کنگ بتا، بلے حق مہر گیشینگ نہ بتا۔ اشانی واسطہ مہر مثل ہستیں۔ مراد ہمش انت کہ اے پیمیں جنین ء ہما قوم و راج دستور و رہبند ء ہمینچو کہ آدگہ جنین ء دیگ بیت، آئی ء دیگ بہ بی۔ احسن البیان۔